لفٽ وٺڻ جو نتيجو. وڏو يار ٽيم ٿي ويو، مهمان به اوطاق تي ويٺا آهن، الله ڪري ڪا سواري ملي. هڪڙو ته پيٽرول مهانگو ٿيو آهي، مون کي کڻندو ڪير؟ اچي ٿو يار، اچي ٿو همراهه، کڻندو مون کي. ڀائو ڀائو. السلام عليڪم ڀائو. وعليڪم السلام. ڀائو هڪ مهرباني ڪيو، مون کي لفٽ ڏيو، اوطاق تي ماڻهو ويٺا آهن. دير ٿيو يار، ڪافي دير ٿيو آهي. ڀائو لفٽ ڇا آهي؟ لڳي ٿو اڻ پڙهيل آهي. ڀائو لفٽ جي معنيٰ ٿورو اڳتي ڇڏي اچ. اڇا وي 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 وي. اڙي هڪڙي ڳالهه ته اها وسري وئي، لهه لهه ٿور ڀلا لهه لهه. وري ڇا ٿيو؟ لهه ته سهي. پهريون هي چپس کاء. هي ڇا جي خوشيء ۾؟ بابا نئين گاڏي ورتي آ نه مان. ها واه واه يار. گهڻي ۾ ورتو؟ هڪڙو کان وڌيڪ هاڻي مان وٽ به ڪانه ٿي. 60,000 ۾ گاڏي ورتي آ، نئين گاڏي آ. اصل پهريون ئي مرڳو تون منهنجو مطلب آ ته پهريون ئي شخص تون آ هن گاڏي تي ويهين ٿو. 60,000؟ ها ها ويهه. مبارڪ هجني مبارڪ هجني. خير مبارڪون بابا ويهه ويهه. هلون؟ ها. هي گاڏي جيڪو آ نه مان کي هلائڻ ۽ ايتري سسٽم جي به خبر نٿي پئي. ها. صفا اصل مان به نئون آهيان. ها. لائيٽ ڪيئن هن جا اشارا ٻرندا آهن ۽ هي هارن به ڪندي آ. ماشاء الله گاڏي نئون آ صفا اصل. گاڏي جو هلائڻ نٿو اچي ته پوء ڪيئن ورتو گاڏي؟ نئون اٿم نه. اي ڏٺي، کپائڻ واري چيو ٽينڪي فل ٿس. مان سڌي ماڻهو سان ٺڳي ڪيم، هاڻي تيل ئي ڪونه ٿس. اڇا ٺيڪ آ، مان وري ٻي گاڏي ڏسان ٿو هان. ڪاڏي ڪاڏي، بيهه ته ٿورو سهي نه. وري ڇا؟ توکي مدد جي ضرورت هئي، مون ڪئي ۽ الله جي ڪرم سان تو چپس به کاڌو. هاڻي مون کي مدد جو ضرورت آ ۽ تون وڃين ٿو. هاڻي منهنجو مدد به تون ڪر نه. مان تنهنجي ڪيئن مدد ڪيان، مان ڪو مستري آهيان ڇا؟ مان مڃان ٿو تون مستري ناهين، حالانڪه ڌڪو ته ڏيئي ٿو سگهينس نه. ڌڪو ڏيس، شابس. ڪهڙي چوت مان ڦاٿو آهيان. گاڏي گير ۾ اڇا. ڌڪو ڏي نه. ڌڪو ڏي نه. 70 ڪلو جو موٽر سائيڪل 5 ڪلو جو پاڻ ڌڪي ڏي نه. تون به لهه نه. اڇا اڇا لهي ٿو اچان نه، ناراض ڇو ٿو ٿين. هڪڙو منٽ بيهه ته، هڪڙو منٽ بيهه، هڪڙو ڇڪ ڇڪائي منهنجو ڇڪ ڇڪائي، ڪاٿي آهي تنهنجو پيٽرول پمپ؟ ناراض ڇو ٿو ٿئي، هي آ بس 2 ڪلو ميٽر اچڻ وارو آ. 2 ڪلو ميٽر چئي مون کي 10 ڪلو ميٽر پنڌ ڪرائي. هل نه تون هل، لفٽ وٺڻ سولو آ، هل. هي وٺ، ڌوڙ پائي تنهنجي گاڏي، ڌوڙ پائي تون. مان وڃي ٻئي کان لفٽ آڻان ٿو، وڃان ٿو ها. ڀائو ڀائو. جي ڀائو حڪم ڪر. يار مون کي دير ٿيو، مون کي کڻي ته هل. ويهه ويهه. هڪڙو منٽ ڀائو، هڪڙو منٽ، هڪڙو منٽ. تون لهي آ. ڀائو منهنجي هڪڙي ڳالهه ٻڌ. ڀائو الله جي ڪرم سان مان نئين گاڏي به ورتي آ. هن مون کان وتو لفٽ. مون هن جي ڪئي مدد. هاڻي مان کي هن جي مدد جي ضرورت آ. ڇو جو منهنجو پيٽرول ٿي ويو آ ختم. هي مان کي هاڻي ڇڏي هليو ٿو وڃي. اهو تون غلط ٿو ڪرين. اهو توکي مناسب نه آهي. هن مهل مان توکي لفٽ ڏيان، اڳتي هلي منهنجي گاڏي خراب ٿئي، پوء تون مون کي به ڇڏي هليو ويندين نه؟ ڀائو چپس به کاڌو اٿئي. اڇا ڀائو چپس به کاڌو اٿئي. شاباس پٽ هاڻي مدد ڪريس. او ڀائو او ڀائو او ڀائو ڪنهن مارجي ويس. شاباس هلي آ مدد ڪر هلي آ. ڪهڙي جاهل کان لفٽ ورتس. هڪڙو منٽ بيهه بيهه اڳتي هلي آ. وري ڇا کٽيس. سائين شاباس هل. هڪڙو منٽ بيهه ته. 2 ڪلو ميٽر جو چئي چئي ڪري مون کي 10 ڪلو ميٽر تائين موٽر سائيڪل ڇڪرايو اٿئي. تنهنجو پيٽرول پمپ ڪڏهن ايندو؟ اهو ئي ته آهي، سام اهو ئي آ. اڙي هن پيٽرول پمپ جي پويان منهنجو گهر آ. پوء ته اها ڀلي ڳالهه آ نه. هاڻي هن ۾ مان پيٽرول وجهرائيندم، پوء توکي مان گهر ڇڏي ايندم. الله جي مهربانيء سان تو 10,000 جو موٽر سائيڪل ورتو. منهنجو مطلب آهي ته 60,000 جو موٽر سائيڪل ورتئي. يڪي متو کاڌو ٿي منهنجي گاڏي هيئن ٿي هلي منهنجي گاڏي هونئن ٿي هلي. هن جو ڪي تون چيڪ ڪيو؟ اهو ڪي ڇا آهي؟ هيڏو فري هوندو کي ڏيکاريو ٿو هيڏي. الله جي مهربانيء سان تو 60,000 جو موٽر سائيڪل به ورتو. الله جي مهربانيء سان تو مون کي چپس به کارايو. هاڻي مان توکي ڪجهه کارائڻ چاهيان ٿو. ڇا؟ جوتا. جوتا؟ کي ته مان.